السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑ وشے؟ الحمدللہ۔ زر ازی کنگی گیں، دیم رات ایگی گیں۔ بلے بازاں۔ او ہر کس وتی مطابق وتی گنجائش پنجاہی گیں۔ پنجاہی؟ او۔ بابا، ادا پنجاہی نہ رو، ادا 50 ہزار ما راہ دی، پنجاہی ترا گوں، پنجاہی کا ما راہ بدی، 100 کلدار ٹیکس ہیں۔ بچا زر، زر رے، اگر 50 ہزار راہ دے، 10 ہزار راہ دے، زر رے شیں، بچاری زر رے نہ۔ زر رے بابا، 5 کلدار پدا نہ رو نا، 5 کلدار دے، 5 کلدار ما پک کنی۔ منی زر ہمیش انت، ما نزانتگ دوئیں کیسگاں پر بکناں بیایاں۔ ٹک ٹاک والا ہی نا۔ ہاں۔ اے گنتے پر مارا سبق مکن، ایشی پنجاہی چاوتا پر کنے راہ دی ٹائم دے۔ پنجاہی شر رے، ما راہ دی، نمبر تی کوئی نمبر۔ تو بزیری۔ ہاں۔ ہاں، نمبر بلے۔ 03۔ 032456789۔ بس شر ما راہ دی ہے۔ ہاں۔ بلے نی ما فون کناں نے۔ ہاں، فون کن۔ راہ، راہ دے۔ ہاں، چدا چہ راہ دے، سینڈ کن۔ اور شتگاں۔ ہلو شاندار۔ جی، ما زر راہ داتگ انی، پنجاہی گیپتگ، پنجاہی کے ایزی والا ہے، پہ پتا سبھی کے آؤ۔ اتکا، نیتکا دنگا، رایاں گڑا۔ اے نا، پنجاہی کی ادھر شتا، پنجاہی کی میں ٹیکسا راہ کاٹتا، 5 کلدار ادھر رو۔ اب اسی پنجاہی کے جند یا ٹیکسا شتا تو آؤ، آؤ۔ رایاں، رایاں آؤ۔ تو اشتا مکنا زر رایاں ضرور ٹیکسا۔ اجازت ہے۔ شر، شر۔ سونے مردم 5 کلدار ہمارے 5 کا پتہ راہ مدے، اس میں اشتگا ادھر جس کیش من زارش راہ نہ داتا۔ پدا ہمیں گپا جب ٹک ٹاک والا ہے نا، ٹک ٹاک والا مرچی باندا ہو، سجی میڈیا گئے۔ نو، نو، نو۔